مثلا حقت القرقعون. حلوه. كلها صناعة ايدك. كلها يعني. هنا بعد هذا بكمل يعني صورة الملك، الله يحفظه. هذا هاي على 8 تقدر مثلا 8 دينار. وهنا كمان هذه كيف؟ هذه وش هي؟ حقت الايش؟ مفاتيح ولا ايش مثلا؟ إيه نعم، علاقة مفاتيح إيه. تمام. كيف سويت هذه؟ من ايش مصنوعة؟ ديكور يعني العلاقة. يعني ايش صنعتها؟ من ايش؟ من خشب، كله خشب. كله خشب. كله خشب. واللي تحت بعد خشب. كله خشب، هاي من فخار مثلا. ايه. كله خشب يعني. تمام. طيب نشوف هنا بعد، طيب اشوف هنا. خشب، كله اعمال خشبيه. هذا من جذع، ده طبعا من جذع اللي يسمونه بامبر. كم تاخذ منك وقت وانت تصنع هذه الاشياء؟ هذا ياخذ وقت يعني صراحه، يعني مثلا هذه ياخذ لك. طب والمستلزمات لصناعتها تكون متوفرة؟ متوفرة الحمد لله، في متوفرة. يعني تكون موجوده، وين تلاقيها؟ وين تلاقيها مثلا؟ في السوق. موجوده. تمام، هذا كم؟